Bonjour à tous, bienvenue sur ma chaîne YouTube. J'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire ensemble une brioche très facile à réaliser. أزول في الكونت مرحبا يسكن ترلا شانينو أساقيني pour raconter de la brioche. La brioche أجيني غطاستيني تتوالين ثوعارة تذيني سهلنا ماضي تسد تخفيفات ام ليبونج فوالا ما تبغى تخمم لا بريوش مثاقيني عينو تبع مثيد هكا ستواليم تخفيفات تستخدم ليبونج وتسالة تكيوانت et voilà, je vous laisse la découvrir. Pour cette recette, il vous faut 500 g de farine, 140 g de beurre en morceaux, la vanille, 2 œufs, 130 g de sucre et 200 ml de lait tiède avec une grande cuillère à soupe de levure de boulanger. Après, tu vas mettre la vanille, le zeste de citron. Voilà, on met ensemble la farine, le sucre, la vanille. وقال حسب شو تحملوا مثل لا فاني نغ لو زيست دو سيترون نغ فلور دورانجي كل يوث امشي تحمل تبارفومي سا بريوش اسنا نوذاقيني سنة تملالين on rajoute 2 œufs pour parfumer votre brioche. Je vous laisse le choix, le zeste de citron, la vanille, fleur d'oranger, le zeste d'orange, c'est comme vous voulez. Voilà. دقيني نجمث لا لوفور ثوليد قيفكي تياد داقي سمح مثيي تسوغ وسرني غير الملح استرنومث une cuillère à café de sel. J'ai oublié. Je vais la mettre après. C'est pas grave. Voilà, une cuillère à café de sel. Voilà. Et on met au pétrin. On mélange le tout. تشوغو سرني غير الملح ميسترنو ثورة ذاكيني ثاق نجاوث القهوة الملح. هتجمث هذا رويناك لما تجمع لا باتنينا ذاين يسهلون طاستيني تتوالين ثوعار مي ذاين يسهلون ماضي ولا ذا قسر نوغ الملح سورتو سرني غالا دي ديبو سي ابري دمكثر الملح مني ولا شو دفع تمسست سمحة مثية تاقي باش تدفع لا بريوش نكونت ذا العاليت il faut prendre du temps il faut كتستعفو minimum 2 heures هتقيمو موا سنة سوايع ستاوي لنكونت تخدم مثل تروح مثل تخمم الشغل لنكونت فوالا on rajoute le beurre en pommade و أثناء نوم تذاقيني سلاعقل وذي غادي تكسم تزيك فريجيدير à une température ambiante
وتسفسايم ثرا وزين كنت هي تتسرمت شطوح شطوح تتسرم ثرا في يون وفريد. Voilà, des petits morceaux. ألا ما تفوك مثاكو وذيني الكونت. كنت تلعب على les ingrédients 500 g de farine, 130 g de sucre, 2 œufs, 140 g de beurre, 10 g de levure chimique équivalent d'une grande cuillère à soupe, de la vanille ou de zeste de citron, c'est comme vous voulez, une cuillère à café de sel, 200 ml de lait tiède. Et la cuisson entre 20 et 30 minutes à 170 degrés. مثلا مثل بريوش نكونتي الفوغ ودخلو ثبورا سفلة تكومونسي تشيضيط تفهمت لو بابي كويسون لو بابي الومنيوم تغمم السفلة غمم مثل بريوش ني سفلة وكنو درنا راه وتتشيضار يفساون سلاق لا تبوي كسر سفلو تشيضارا. Voilà, c'est une astuce. زرا الله يبارك تحرشم ثير كلية السنمت مي سورتو تكاد كاكي ثيدي حفظ نتورا ثي المزينة كي كومونسي نكتورا. فوالا كانت تولي مثل لاباط اداس خفيفث ايوا كان لا بغيوش وكتي تسارا تا قرانت. Vous voyez la pâte? Elle colle. Vous voyez la pâte? كانت تولي مثل لاباط منا غاداس 18. فوالا هذا الزوز رمت شطوح الفارينة كنت تنتظر لاباط تاعو فتوسيو. فوالا إذا قالت تجم تداليس الغرضيس لا عقل راه دالي رمثت نصمض الحال شعلمت الفوق شيطوح كان ثرمت تار داخل تجم تسكني الحموك ندالي مليح اسي حما الحال جمت تسكاكي في كوزينت غوممت بيان سور. فوالا تولا مثل لاباطا بيك تمنطاو هكي وكاك تيداس تخفيفانت. La pâte à colle comme ça la brioche elle va être moelleuse. On la laisse doubler le volume, voilà. Et voilà, la pâte elle est triplée même le volume. Vous voyez? إذا قينيت ثوليد ولي مثمشي دولي الله يبارك بس نرمت السفلى الفارينة. Mais sur le plan de travail, comme ça la pâte elle colle pas sur le plan de travail.
فوالا لا بات تاع القرف. طفي مانيس في زقلي مثلا مثل الفارينة وكنت منتظرة في فاسمنا. فوالا là tu me plies une fois et deux fois. Une troisième fois. كيفاش نخدم سي دي بول. لقيت فغ المولينو يسعى 20 سنتيمتر. Elle reste le papier cuisson au fond. Elle reste le beurre, la farine et sur le côté de le moule. Le moule il fait 20 cm. وكسر يلقى المول. Elle reste le papier cuisson, le beurre et la farine autour. Voilà, كي إذا وزنها فهمت. Chaque boule وزنها 70 grammes. Après ça dépend les moules نخونت. Voilà, يمكن إذا 70. فوالا تخمم ثكاتي بنيين مشطوحين. يمكن المولا كينو ومقراره بلي حسيت بوكسيت نتخماتي مشطوحين. يا بخي ميلا المول كنت نقراحان سمغرم ثي بنيين قيتي نقرانين لي بولا كيس مغرم تشيطوح. هاد المولا كينو يفيس 20 سنتيمتر. فوالا هكا هي ليسباس هي ريسنت. مي ابخي مرا دالي غات لي تروينو كتغمين. فوالا فوالا نتشيك. Voilà, qui nous se fera deux brioches, deux sortes de brioches. داك وزنت 100 غرام. هذا أنا كنت تواليمت هتسارنت داليس العقليس. فوالا هذا لابغيوش ناثوليد ثورة عندنا عندي لا ديكوراسيون. ذاكي نسعر لو سكر اون غرين. ذاكي لي غران دو نيجيل de jaune d'œuf, un peu de lait, pardon. On prend 2 jaunes d'œuf, on rajoute une cuillère à soupe de lait, ou si vous voulez une cuillère à soupe de café.
Voilà, je vous laisse regarder. يتنرمث الفرن pendant 20 à 30 minutes à 170 degrés. أتن لابغيونش نخ توجد تخفيفان أم ليبونج خدمت الله يبارك. سلامة تجربمت يدرمت سلوخفار. Voilà, si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et à vous abonner. Et moi, je vous dis à très bientôt pour une prochaine vidéo. سلامة لا بريوش كيداني كنت عجبن ماذا كاين كنت ديني قيمة ديال هنا على فيديو النظام ما يبغى ربي بقى على خير.